ابا۔ ہاں۔ داتگے؟ چمپل بچہ تئی کجا؟ ابا، ما کشتاں جاگہ یا گار بیتاں۔ شوم گوں چوکیا، اے چمپل زی من ترا 3000 گپتاں داتاں تو گار کتاں۔ من چہ زانی، من چمپل کشتاں، برتاں تش چمپل۔ تو مردمی جندے نہ ئے، تو یروچے تئی جند ہوں گار بیت شتر ءَ، چمپل زی من 3000 زرتگ تاں بختاوراں۔ چون اے شمارا اے زمانگ چکاں؟ سلام علیک۔ وعلیکم السلام۔ منی چک چمپل گاراں، شما نیتگاں؟ چمپل پر دگی نیمگے بچارے، ادا مئے کرا چمپل شما نیا۔ ابا، ایشاں پاداں انت چمپل۔ زانا ہمو رنگ چمپل نی؟ بابا، اے منی چک چمپلاں، شما زانگا انت، منی چک زان، منی زانا زی من 3000 زرتگاں، چمپل کش۔ اے چمپل منی سیٹھ۔ بابا، ما وکیل آں، جانورانی وکیل آں، تو چمپل مدی، من سر کیس کناں، چمپل کیسا تر جناں۔ سر گپے زانے، من چمپل کوان تنا، من سوریا شتگ تے چمپل ایر تے گڑا من دلا لوٹے میں پادا کتا۔ ہاں، گڑا کش، کش شریں۔ من معاف کتا۔ او معاف اش۔ چمپل میں۔ پادش کنے پر چمپل گار مکن ہر جاگہ۔ واسر و زوریں چمپل۔ شر چو مکنے نا، دگری چمپل پادا مکنے اے۔ نواز۔ ہاں۔ تو چمپل وتی بدے گو، شپا یکی گندی میں جند پشل بی۔ او دزی، من دگہ پرے تئی ہمراہ نبی۔ ہمراہ نبی؟ اللہ، من تئی ہمراہ نبی۔ ترا شک کش ترا۔